بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙیہاڑ ہے اڄ، 20 تاریخ ہے شوال المکرم دی، 9 تاریخ ہے اپریل دی، 26 تاریخ چیتر دی ہے اڄ۔ میں ممتاز طارق، تساں دے پرو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر سلامت نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ حکومت کوں تھوڑا جیہا یاد ݙیویسوں کہ تیل ودھایا ہوئے، ولا ہݨ گھٹاوݨا ہی ہے۔ تے ݙوجھی ڳالھ، میں تھوڑا جیہا گفتگو کرݨ پسند کریساں اپݨا، جیڑھا اے نوجوان اڄ کل پسند دیاں شادیاں پئے کریندن اپݨے ݙٹھے دے اتے۔ انہیں دے خوفناک اور بھیانک بڑے انجام ہوندے پن۔ اوں کنیں پہلے میں گزارش کیتی ونڄے، کل میری ویڈیو نہیں، میرا ہک عزیز ہا لطف علی، او شودا اللہ کوں پیارا تھی ڳئے، جوان آدمی ہا، ٻال ہن سی چھوٹے چھوٹے، غریب آدمی ہا، اپݨا رزق روٹی ڳولیندا ودا ہا۔ با اونکوں اللہ دا سݙ تھی ڳئے، میں تہاکوں دعا دی اپیل کیتی، ڈھیر سارے دوست دعائیں کریندے وی پئے ہن، مزید اوندے واسطے دعا کریسو، اللہ تعالیٰ اونکوں جنت جاہ ݙیوے۔ اوندے بعد موسم دا ذکر وی پہلے کر گھنوں، موسم صاف ستھرا ہے الحمدللہ۔ تے ڄٹ زور بھری پن، رڑھی کپیندے پن، کݨک کپیندی پئی ہے، تماخوں کپیندے پن۔ ٻی ہک ڳالھ اے تہاکوں ݙسی ونڄاں کہ تماخوں، کھڑے تماخوں دے فصلیں دے سودے تھیندے پن۔ 2,45,000 دے سودے سݨین سے، 2,20-30 ہزار تے عام تھیندے پن وگھے دا۔ اے میݙا خیال ہے کہ اچھا ریٹ ہے، جیڑھے ویچی ٻیٹھن او خوش تھئے ودن۔ ایندا سنبھرݨ جیڑھا ہے تماخوں دا، اے بڑا مشکل ہوندا رہندے۔ ڄٹ ایں واسطے او تھی ویندے کہ میݙے سر کنے لتھا سسٹم، ایندے وچ پݨیال نہیں پیا تے خراب ہو تساں، جے مینہ بارش نیناواں وغیرہ آ ڳیا تاں ولا اے تساݙا مطلب ہے فصل دا نقصان ہے۔ آپے کپیسن، چیسن، سنبھیسن، ساکوں ساݙے پیسے مل ڳن۔ اللہ انہیں کوں کھٹی ݙیوے، جیڑھے گھندے کھڑن ایڈوانس، انہیں کوں اللہ تعالیٰ رزق دے وچ برکت ݙیوے، ہر کہیں کوں اللہ تعالیٰ دریہہ ݙیوے۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی پہلی ڳالھ آلے پاسے۔ تیل پٹرول دیاں قیمتاں ایویں کاؤ دے اتے ݙانگ مار ݙتی ہن، تیل اضافہ کر ݙتا ہن ڈھیر سارا۔ میں گزارش کراں کہ پٹرول تیل دی، خام تیل دی جیڑھی قیمت ہے، او ہے 70 ڈالر فی بیرل، جیڑھے ویلے جنگ شروع تھئی ہئی۔ اے ودھدی ودھدی 112-13 ڈالر دے اتے پہنچی ہے۔ اڄ میں ݙیہدا پیاں 98، 92 ڈالر جیڑھا ہے نا فی بیرل دے اتے ریٹ کھڑے۔ مہنگا ہے، لیکن ایندے وچ او کمی تھیوݨی چاہیدی ہے جیڑھی ݙوجھے دفعہ کیتی ہن۔ ہݨ سݨدے پیوں صلاحیں ہن، حالی وزیر اعظم خطاب کریسی، اوسی، تیل the rate گھٹیسی۔ او ڳالھ او بلوچ آلی ہے، جج کوں آکھیا سی، چھڑیندیں میکوں چھوڑ، نہ تے چیتر دا موسم ویندا پئے۔ زمینداریں ٻاراں ڳاہوݨے، تھریشر لاوݨے نے، اڳوں زمیناں تیار کرݨیاں نے نویں فصل واسطے، کوئی ڈیزل شیزل سستا کرے نو تاں کرو، انہیں کوں کوئی فائدہ آوے۔ تے اے تہاݙا صلاحیں اچ وقت ویندا پئے، اوں ویلے بڑا جلدی نہ ودھاوݨ دا ݙیہاڑ آ، نہ کشا ہی آ کریں تے ودھا ݙتا ہوئے۔ ہݨ پتہ نہیں کیدا انتظار پیا تھیندے۔ ویسے 100، 140 ارب تقریباً آمد تھیندی ہے حکومت کوں روز دی، تے او کتھاں ایکوں جلدی جلدی او ختم کریسن۔ چلو بھئی، عوام دی جان اچوں کشا تے کڈھ گھنو۔ اوݙوں بجلی آلیاں کوں کاوڑ آ ڳئی، انہیں بجلی دا کوئی 1.5 روپے دے قریب ریٹ جیڑھا ہے او ودھا ݙتے۔ پتہ نہیں اے عوام کوں سمجھی کیا کھڑن۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی اصل ڳالھ آلے پاسے۔ ہک نوجوان اڄ کل اپݨے پسند دے اتے اپݨی سمجھ بوجھ دے نال شادیاں پئے کریندن۔ انہیں کوں کوئی ڳالھ سمجھاوݨ دی کریجے تاں ابا یار بادشاہ ہے، ݙوجھے لفظیں بھولوں آہدے پوندن۔ وچ تیݙی جتنی عمر ہے، اوندا اتنی تجربہ ہے۔ او جو تیکوں سمجھیندے، آہدے اتھاں شادی نہیں کرݨی، نہ میں اتھاں ہی کریساں۔ اصل ڳالھ ہے کہ نوجوان اڄ کل ماشاءاللہ آپ کرݨ پئے ڳن، تے او جیڑھا کجھ کریندے پئے ہن، انہیں کوں ہݨ خود انحصاری جیڑھی ہے نا، او پاڳل بݨائی ویندی ہے۔ اساں ٻہوں ساریاں شادیاں ݙٹھن، تساں ݙٹھیاں ہوسن، اے ایشوز جیڑھے ہن، ہر کہیں کوں ہن پئے۔ ٻہوں ساریاں بدمزگیاں جیڑھیاں ہن، او نہ ݙیکھݨ آلیاں اساں ݙیہدے ٻیٹھوں، تساں ݙیہدے پئے ہوسو۔ میں ہک نوجوان کوں ݙٹھم، او ٻاہر غیر ملک ڳئے، اتھاں اچھی نوکری مل پئی ہے، چار پیسے اچھے تھیوݨ پئے ڳن۔ اوندی سی کوئی لائن فٹ تھئی کہیں لڑکی دے نال، بس پیو ماء کوں آکھیس میں پرنیساں تے اتھائیں پرنیساں۔ پیو ماء پچھے جیڑھا کماؤ پتر ہووے، او پیارا لڳدا پیا ہوندے، اوندی ڳالھ ہی سمجھ آندی پئی ہوندی ہے، انہیں آکھیا ٹھیک ہے، وت پرنیندے پیوں۔ او پرنائے نے، اوندے واسطے، کنوار واسطے نویں گاݙی گھنیج ڳئی ہے۔ دیہات دے وچ اماں اڄ تاݨی ایئر کنڈیشن تے نہ ٻیٹھی، اوں ذال دے واسطے کمرہ ہی پکا بݨ ڳیا تے اے سی وی لڳ ڳئے تے بیڈ شیٹ تے ٻیاں چیزاں وی گھنیج ڳئن۔ ماشاءاللہ کنوار آندی پئی ہے۔ کنوار آئی ہے، بڑے دھوم دھام نال آئی ہے۔ اونکوں زیور، سونا، ڳاہݨے سب کجھ ݙے ݙتا ڳئے۔ او گھر دے وچ جیڑھے ویلے آئی ہے، بھلا او شادی کرݨ والا گھوٹ صاحب تے مہینے ݙو دی چھٹی دے اتے ہا، او تاں اوندے بعد ولا ڳیا دبئی۔ پچھوں پچھے خچ مچݨ شروع تھی ڳیا ہولے ہولے۔ او زیور جیڑھا ہا، او اماں دے گھر لاتھے، انہیں آکھیا، او چا آ اتھیں اپݨے گھر آن رکھ، ہݨ تیݙا گھر تے ایہو ہے، اماں دے گھر کیا پیا کرݨ ہے؟ ہا، اڄ پہننوں، کل پہننوں، ٻئے ݙیہاڑے ویساں، پچا ویسن، ایں گیئر اچ رکھیس۔ انہیں کوں کجھ وی شک پوݨ پئے ڳئے، بھلی اے مسئلہ ٻیا ہے جیڑھا اے ایں پاسے اندی وی نہیں پئی۔ پچھے انہیں آکھیا جے زیور ڳاہݨے اے اندن اتھائیں تے آ ونڄن، جے نہیں اندن تے پچھے توں ہی اتھائیں ونڄ رہ، اساں کنے آزاد ہیں۔ مطلب اے شادی توڑ نہیں چڑھ سڳدی اے تیݙی ساݙی۔ اوندا شاید ٹارگٹ ایہو کجھ ہے جیڑھا کجھ گدھی کھادی کھڑی، او علاوے ہن نا پیسے جیڑھے آندے ہن اݙو کنے، آرڈر آندے ہن، 70,000 دا آیا پئے، لکھ دا آیا پئے، 50,000 دا آیا پئے، میں آپ انہاں رسیداں ݙٹھے میں۔ تے او علاوے ہن جیڑھا ایہو زیور شیور ہن، اڄ 5 تولے سونا ہی ݙتا ہونے، ہوں ویلے سونا چلو بابا 3 لکھ روپے تولا ہی ہا، 15-20 لکھ تے ایہی مریج ڳیا، باقی چیزاں ہی ڳیاں، انہاں دا جیڑھا خرچہ ہا شادی پاݨی دا، او اوں کنے علاوہ ہا۔ بالآخر اوں عورت نے ونڄ کے کیس کیتے کہ میں اوں گھر دے وچ نمی رہ سڳدی، میں ایں بندے نال نمی رہ سڳدی، میکوں اوں گھر دے وچ عزت دا خطرہ ہے سوہرے کنوں۔ او بندہ روندے، او بندہ پھکا تھیا ودا ہوندے، او بندہ کتھائیں ویندے جیڑھے ویلے تے او آہدے یار کجھ تھی ونڄے ہا، پیسے دا میکوں ارمان کائنی۔ شادی تھیندیاں ترٹ ویندیاں، نہیں چل سڳدیاں، کوئی ایشو کائنی۔ جیڑھا خاتون میݙے تے الزام لا ݙتے، میں تاں ہݨ کتھائیں ٻہہ نمی سڳدا، میں تاں ہݨ کتھائیں کہیں کوں فیس نمی کر سڳدا۔ ٻیا جیڑھا مکالا ملیندی ملے ہا، اے الزام میݙے تے نہ لاوے ہا۔ اے اوندی ڳالھ ہی بجا ہے، اوں خرچہ ہی کیتا، سارا کجھ کیتوسی۔ تے ہݨ اوں نوجوان کوں کون سمجھاوے کہ تیں اپݨا شوق پورا کرݨ دے واسطے اوں پیو کوں ذلیل کر کھڑے، جیڑھے تیکوں پالے پروان چڑھائے سی، تیکوں ایں قابل بݨائے سی۔ اڄ چار پیسے توں جو کماوݨ پئے ڳئی، توں اصلوں پیو دی رائے کوں کوئی اہمیت ݙیوݨ ہی چھوڑ ݙتی۔ سوچیندے نہیں نوجوان۔ ٻیا ہک نوجوان میݙی نظر اچ ہے، اوں شادی کیتی ہے، 70-80 لکھ روپیہ انہیں شادی دے اتے خرچ کیتے۔ ٻہوں ݙیہاڑیاں کنوں او چلدا پیا ہا سسٹم انہیں دا، آپس دے وچ دل لڳی ہے، پیار ہا، محبت ہے، لو میرج ہے، ایویں سمجھ گھنو، غیریں لوکیں دے وچ شادی ہئی۔ شادی تھی ڳئی ہے بڑے دھوم دھام نال۔ اچھا، توں جیڑھے ویلے شادی کریندی پئی، تیکوں پتہ کائنا، اے دیہات دے لوک ہن، دیہات اچ ٻیٹھن تے اتھائیں ونڄ کے میکوں رکھیسن، اتھائیں میکوں رہݨا پوسی، میں پرنیندی جو اتھائیں پئی ہاں۔ پہلے کوئی ڳالھ نہیں کیتی ڳئی، جیڑھے ویلے شادی تھی ڳئی ہے۔ اچھا، او کھاتے پیتے لوک ہن، انہاں دا اتھاں کوئی کوٹھی نما گھر بݨیا کھڑے، اے نہیں کوئی غریب ہن، کروڑ پتی ہن، بلکہ ارب پتی ہن۔ تے اوں ویلے کوئی سوال نہیں اٹھایا، بس جیڑھے ویلے شادی تھی ڳئی ہے، کجھ ݙیہاڑیاں بعد، میں تے اتھاں کائنی رہندی۔ انہیں آکھیا، ساݙے گھر توں ٻئی تریمت کوئی کائنا ہئی، اساں تاں پرنا جو آیوں اتھاں، تیں کوئی روٹی پکا ݙیوݨی ہے، کوئی کپڑے دھو ݙیوݨے، کوئی سسٹم کرݨا ہے، اتھاں ہی تیں تاں رہݨا ہے، گھر جو ساݙا اتھاں ہی ہے۔ حالانکہ او چاہے نا تاں شہر دے وچ ہی انہاں دے پلاٹ سی ہن پئے، گھر ہی بݨوا کے ݙے سڳدے ہن، لیکن انہیں آکھیا، توں تاں اتھاں ہی رہسیں، گھر تیݙا ایہو ہے۔ اوں اتھاں ہی تروڑیا چا کے سسٹم کوں۔ 2 مہینے شادی نہیں چل سڳی۔ ہݨ کون سمجھاوے اڄ دے ٻالیں کوں کہ یار تساں جیڑھا کجھ سوچیندو یا سمجھیندو، او ٻہوں محدود ہوندا رہندا ہے۔ تساں اپݨے ابے اماں دی جے تݨی رائے کوں اہمیت نہ ݙیسو، تساں ایویں زندگی دے وچ ناکامیاں جیڑھے ہن، او جیڑھے ہن برداشت کریسو ودے۔ پیو ماء ہمیشہ اولاد دا بہتر سوچیندے، اولاد دی اچھائی سوچیندے۔ اور او ٻہوں کجھ دنیا دے اتار چڑھاؤ ݙیکھ چکے ہوندن، سارے سسٹم، مسائل انہاں دے سامݨے ہوندے رہندن۔ میں ہمیشہ ہک ڳالھ کریندا رہنداں، ایں ڳالھ کوں پلے نال ہر نوجوان ٻدھ گھنے کہ جیڑھی شادی کریندے پیو ٻاہر تساں غیر لوکیں دے وچ، او تہاݙی شادی تھیندی پئی ہے، رشتہ تھیندا پئے، اوندے وچ تساں صرف تساں ہوں خاتون دے جیڑھے نا شوہر دی حیثیت نال رشتہ استوار پئے کریندو، اوندا اتھاں ٻیا کوئی رشتہ دار کائنی۔ جیڑھی آپس دے وچ خاندان، فیملی which شادی کریسو، اونکوں 20 رشتے جیڑھے ہن نا، او سامݨے ہوسن کجھ کرݨ کنوں پہلے۔ او سوچیسی چاچی کیا آکھسی، مامی کیا آکھسی، ماسی کیا آکھسی، بوا کیا آکھسی، ݙاݙا کیا آکھسی، یا فلانا رشتہ دار کیا آکھسی۔ اونکوں تاں کئی رشتے نے جیڑھی ہے نا کڑا آیا کھڑا ہوسی۔ جیڑھی آئی ہے ٻئی پاسوں کنے، اوندے تاں صرف تساں سکے بݨیو۔ ٻیا تاں اوندا اتھاں کوئی کائنی جیندا او احترام کرے، جیندا او حیا کرے۔ اوں توں پچھے اپݨی من مرضی کرݨی ہے۔ پیو ماء کوں تراڑے نہ ݙیواؤ، انہیں کوں تکلیفاں ہی نہ ݙیواؤ، انہیں کوں بے عزت ہی نہ کرو، انہیں کوں خجل خوار ہی نہ کیتا کرو۔ اپݨی ذرا ہک جیڑھی پسند ہووے نا، اوندے وچ پیو ماء دے مشورے کوں شامل کر گھدا کرو۔ جیڑھے جیڑھے تساں ذہن وچ ٻلہا گھدا کہ ساݙا ابا، ساݙی اماں ساݙے مخالف کائنی، ساݙی بہتری واسطے کوئی ڳالھ کریندے پوسن، تساں کامیاب تھی ویسو۔ نہ تے ایویں خجل خواریاں جیڑھیاں ہن، آپ ہی بھگتیسو ودے تے پیو ماء کوں ݙتی رہ ویسو۔ اللہ میݙے وسیب دے نوجواناں کوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے۔ تو جیڑھا ہے نا، پیو ماء دی عزت دے وچ اضافے دا سبب بݨن، نہ کہ انہاں دی خواری دا سبب بݨن۔ اللہ پاک میݙے سارے وسیب دے اتے رحم کرے، تہاݙے اتے کرم کرے اپݨا، تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔